étudie l'implantation et relevé d'un bâtiment. Donc تمرين في الشابيتر ديال نيفيلمون انديريكت. دونك نص التمرين مقتطف من examen de passage TDB 2012. Donc les noms ديال التمرين هو هذا. Donc نقراو. Lors d'un levé altimétrique, en utilisant une station totale étant stationnée en M, en point M, on a mesuré les quantités suivantes. Les angles verticaux. في النقطة A, l'angle vertical 93.29 grade, donc الواحد هنا grade. من بعد في le point B, VB est égal 98.78 grade. La hauteur de l'appareil HA est égale mètre 11. La hauteur des points visés HVA 3 mètres et HVB 2 mètres. Les distances horizontales DHMA 100 mètres, DHMB 24 mètres. Sachant que l'altitude du point M est de 90 mètres, déterminer les altitudes des points A et B. Donc, il s'agit d'un exercice le chapitre nivellement direct. Donc, les altitudes ou les dénivelés. Donc, il y a le cours delta H. Maintenant, donc, on a deux points. Donc, on en général. Donc, delta H est égal HA. HA, il y a la hauteur de l'appareil plus DHM, la distance horizontale, fois cotangente de الزاوية V, ناقص la lecture sur la mer ou la hauteur du point visé, donc ناقص HV. Donc هذه هي العلاقة اللي غنستعملو في هاد التمرين. دونك نطبقوها على هاد لي دو بوان دو باش نحسبو دلتا H. دونك AM يعني بين A و M. ومن بعد دونك وكذلك نكتب هنا دلتا اش بي ام. دونك الدينيفلي بين ا او ام والدينيفلي بين بي او ام. دونك الا جينا نطبقوها في النقطة ا، دونك اش ا فيكس، دونك تتبقى اش ا بلس دي اش ام ا، دي اش ام ا فوا كوتونجونت في ا، يعني لونغل فيرتيكال في لو بوان ا، موان لا ليكتور سور لا مير HVA. donc هي هادي مزيان. والأخرى كذلك HA donc la hauteur de l'appareil تتبقى fixe DHMP fois cotangente VB l'angle في le point B ناقص la lecture في le point B. مزيان. donc إلا جينا نعوضو هنا donc ندير بحال هكا دلتا H AM دونك تتساوي مع التطبيق العددي. دونك كل قيمة عوضتها بسميتو اش ا 1.5 دي اش ام ا 100 فوا كوتونجونت في ا هي 93.29 ناقص لا ليكتور في لو بوان ا ناقص 3 متر. دو ميم بور بي دونك 1.5 زائد 24 فوا كوتونجونت في بي، في بي عندي 98.78 ناقص لا ليكتور سور بي دونك 2 متر. دونك نشوفو كيفاش نحسبو سميتو. دونك عندنا نطبقو هاد الزاوية هادي كوتونجونت. دونك أول حاجة نحاول نخدم دونك كيما تطلع هنا أنا عندي الدوغري، دونك خاصنا نحولها للغراد. دونك هي غراد. دونك دابا ندير كوتونجونت ديريكت بهاد لا فالور هادي. دونك كوتونجونت هي ان سور طونجونت. دونك سي بوسيبل نحسب طونجونت هي الأولى. دونك ندير طونجونت ديال الزاوية 93.29. دونك طونجونت ديال هاد الزاوية بالغراد إتيغال دونك مقلوب ان سور طونجونت هي كوتونجونت. دونك هذا هو كوتونجونت ديال هاد الزاوية هادي. مزيان. نضرب في 100 زائد 1 ونص ناقص 3 دونك 8.11. دونك على حساب كامل تساوي 8 متر فاصلة 108. دونك رقم 11 متر. مزيان. لا فالور الثانية دونك وكذلك نفس الطريقة. دونك ديما في الغراد ندير طونجونت 98.78 تيغال مقلوب دونك 1 على طونجونت هي كوتونجونت. حنا حسبنا كوتونجونت نضربوها في 24 نزيدو عليها 1.5 ونقصو منها 2. دونك ناقص دلتا اش سي بوسيبل تخرج ناقص تنهضرو على الدينيفلي هنا. دونك ناقص 0.05 متر. دونك هادو هما دلتا اش. دونك مطلوب منا نحسبو الالتيتود. دونك شحال تتساوي الالتيتود علما ان
لو بوان ام 90 متر، دونك الالتيتود تاع لو بوان 90 متر، دونك نقصو منو ولا نزيدو منو على حساب الدينيفلي. دونك مثلا هنا خصنا نزيدو هاد الدينيفلي هذا، دونك الالتيتود دو بوان ا هي l'altitude du point S du point M سمحوليا بلوس الدينيفلي، دونك هي 90 مثلا الأرقام، دونك خدينا جوج أرقام مش مشكل، دونك بلوس دلتا اش ا ام، دونك هي 90 بلوس 8.11، دونك 98.11، دونك نديرو ثلاثة الأرقام 110. دونك هذه هي l'altitude de point A. دونك de même pour le point B l'altitude de point B، دونك هي كذلك 90 بلوس دلتا اش، دونك هنا كاين موان، دونك 90 موان، دونك نديرو بلوس دلتا اش بي ام، دونك هي 90 ناقص 90 ناقص 0.05، دونك تعطينا 89. دونك خديت جوج أرقام ماشي مشكل، وخدينا ثلاثة الأرقام هنا دا يكون الحساب اكزاكت. دونك هذه هي الطريقة، دونك هذه هي l'altitude دو بوان بي دو بوان ا. دونك من بعد ما حسبنا دلتا اش دينيفلي بهاد الطريقة هادي نيفيلمون انديريكت. مزيان.